حال احوال، هتي ڪيئن هن گهر ۾ گهڙين، ڇا ڏسي گهڙين؟ سائين، مون چيو ته هيڏو وڏو بنگلو آ، هن ۾ وڏو ڪو مال هوندو. مون کي ڪهڙي خبر ته هن گهر ۾ ڪا شيء ناهي. ڪا شيء ناهي؟ هيڏي ڏس ڪا شيء آهي، چيز آهي، مان آهيان. هي هن گهر ۾ خبر ڇا ٿيندو آ؟ توکي مان پوليس جي حوالي ڪري سگهان ٿو. سائين مون کي پوليس جي حوالي نه ڪجانء. مون کي هڪڙو پيء ۽ هڪڙي ماء آ دين دنيا ۾. هڪڙو پيء. هڪڙي ماء. هڪڙو پيء هڪڙي ماء. ها پوء؟ مان جيڪڏهن ٻڌجي ويندس ته انهن جو ڪير آ؟ مون کي پوليس جي حوالي نه ڪجو. مون کي ڦل ڦرائي ها پري ڪري ڇڏيندا. مان مون کي پوليس جي حوالي نه ڪجو. هي هٿ ته ٻڌايو. ڀلا هڪڙي ڳالهه ٻڌ. توکي پوليس جي حوالي نه ڪيان ڇو ته پوليس ها ڦرائي ڪندي. فل فرائي ڪندي، ڪندي نه؟ ها. پوء توکي ڊجيٽل سزا ڏيان؟ جيڪا وڻي سزا ڏيو پر پوليس جي حوالي نه ڪيو مون کي. هاڻ ڳالهه ٻڌ، پهرين تون مون کان پڇ مان ڪير آهيان؟ سائين توهان ڪير هو؟ مان شاعر علامه مولانا جلالو گوبي گلقند آهيان. علامه گوبي گلقند. ها. مان پنهنجي شاعري جو هڪڙو ڪتاب ڇپرايو آهي. انهيء لاء مان هڻي هڻي شتو ٿي پيو آهيان. منهنجو ڪلام ڪير ٻڌي نه پيو. الله جي مهرباني سان تون پهچي وئين. مان چيو ته هي ته الله تحفو موڪليو آهي. سائين پوء هي ته توهان وڃي ڪنهن مشاعري ۾ محفل ۾ ٻڌايو مون کي ڪا تڪڙي سزا ڏيو ته مان وڃان نه. هي سزا ناهي. بدبختا ڳالهه ٻڌ بد ذوقا. هي ڇا آهي؟ هي ته ئي دال گهوٽڙو آ. هن جي لاء ادب ۾ چئبو ڇا آهي؟ هن کي چئبو آهي ڏنڊو پير. ڏنڊو پير؟ ها، هٿ ۾ وٺ. مون کي ڪهڙي خبر. هي ڪير آ؟ هي سائين جوتو پاتر. هاڻي ڳالهه ٻڌ، ٻنهي مان هي هتي، هي هتي ۽ هي هتي. توکي ٽنهي مان ڪهڙي شيء کپي؟ مون کي سائين هي ته سور ڪندا، ڌڪ لڳندا. هي صحيح آ، هي صحيح آ. هاڻ تون چئو ارشاد. اهو ڪير آ؟ منهنجو پيء آ. مطلب تون مون کي چئو ته شاعري شروع ڪر. ها سائين تڪڙي شروع ڪر مون کي به ڏاڍي دير ٿي ٿئي. اباڻي. تڪڙي ڇو؟ اباڻي. ڇا پيو هڻين؟ مون کي ڪهڙي ناڪ کاڌو مان هتي اچي چوري ڪرڻ آيو آهيان. مون کي ڪهڙي خبر ته هتي ناڪ به نيرا نه ويندا آهن. چپ! خاموش! شاعري شروع! پيرڊ شروع! اڪ بيگم ڪنون مين ڏردا هان اڪ بيگم ڪنون مين ڏردا هان اڪ بيگم ڪنون مين ڏردا هان تون چئه سبحان الله مقرر مقرر چئو. سبحان الله سبحان الله مقرر مقرر. بوت خراب ڪري ٿو چئي مقرر. ٻيو هتي ڪرو مان شادي ۾ آيو آهيان جو بوت خراب نه ٿئي. بدتميز ڪتي لت هڻي چپ ٻڌ ها. هڪ ۾ بيگم ڪنون ڏردا هان، مين ٿانء ٻوهاري ڪردا هان، مين ٿانء ٻوهاري ڪردا هان، هڪ بيگم ڪنون ڏردا هان، مين ٿانء ٻوهاري، ٿانء ٻوهاري ڪردا هان. ڪيا ڪردا هان؟ ٿانء ٻوهاري ڪردا هان. اڃا ته شاعري کي سڄو ڪتاب صبح تائين جيسيتائين تنهنجو دم نه ويندو تيستائين ڪتاب پورو منهنجو مطلب آهي توکي خوشي ٿيندي اڳتي تو مقرر. مقرر. موت ڪر. مقرر سائين مقرر. ڀلا ٻڌو توهان جو ٻيو ڪير ڪونه ٻڌندو آهي شاعري جو اڄوڪي ڏينهن ۾ سڀ مون کي ٻڌائيندو. انهيء کان پوء ڪهڙو بدبخت هن چور هن گهر ۾ گهڙندو؟ سوال ئي پيدا نٿو ٿئي. نه ڪتو ٿو اچي جو ان کي شاعري ٻڌايان، نه ٻلو ٿو اچي ان کي شاعري ٻڌايان. ٻڌ ٻڌ ٻڌ، هي سڀ مان باهه ۾ شاعري ڪئي آ. زال ڇڏي وئي. ٻڌي. ڇڏي وئي هوندي نه تون به. ٻچن طلاق ڏئي ڇڏي. زال ڇڏي وئي، ٻچن طلاق ڏني، پوء مون هي شاعري ڪئي آ. اڳتي ٻڌ. مري وياسين، الائي ڇا ڇا ٻڌڻو پوندو. شادي ميڏي نه ٿي تعدي ٿي. شادي ميڏي نه ٿي تعدي ٿي. تعدي ٿي، تعدي ته مون سان لڳي پئي آ. هڻ ميڏي بربادي ٿي. ڪنهن جي بربادي ٿي؟ هڻ ميڏي بربادي ٿي. ميڏي، ميڏي. ميڏي به ته ٿئي نه. ها. پڙهيل هين اڻ پڙهيل هين؟ سائين پنج درجا پڙهيل آن. ها مٿي هڻي توبه هزاري پردا ها. سمجهه ۾ ڳالهه نه آئي؟ نه نه. کڏ ۾ هڻيس. هتان ٿا ڪيونس. کوٽريم جبل، کوٽريم جبل، نڪري پيو کوهو. کوهو نڪتو نه؟ ها سائين. ڪٿي آ؟ مان ها سائين، مان ها مون کي ڇڏيو ته مان وڃان. مامم تر تر تر. هڪ، ٻه، نه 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 ٽي، ها. هي ڪلام ٻڌڻ کان پوء مان ٿو چوان تون بس آسمان تي هليو ويندين. ڀلا هيئن ڪيو، وري مان سڀاڻي چوري ڪري ايندس، باقي وري سڀاڻي ٻڌائجو. ڪهڙو هي ٽي وي جو پروگرام آ ته شارٽ بريڪ ٿا وٺون، انهي کان پوء وري ملنداسين هتي، تيسيتائين پروگرام اسان جو في الحال لاء شارٽ بريڪ. هم قطعي نه ڪلام سڀ ٻڌندين. مان ايندم سڀاڻي وري به چوري ڪرڻ ايندس. ها. ها اڄ مون کي ڇڏيو مون کي ڪم ڏاڍو آ. مون کي ڪهڙي خبر ته هي. منهنجي مٿي تي هٿ رک. ڪتو ٻڌي ماني کائيندا. تون منهنجي مٿي تي هٿ رک. مٿي تي هٿ رک. تو قسم کنيم. قسم کنيم. نه اچان. نه اچان. ته. ته. تون. تون. مري. مري. مون کي هاڻي. مون کي هاڻي. قسم تنهنجو. قسم تنهنجو. اڄ اجازت ڏي. اڄ اجازت ڏي. سڀاڻي هن ٽيم تي. سڀاڻي هن ٽيم تي. رهيل. رهيل. تنهنجو ڪتاب. تنهنجو ڪتاب. پورو ڪندس. پورو ڪندس. هاڻي ته مون کي ڇڏ سائين. وڃ، اجازت آ توکي. مون کي پوليس حوالي نه ڪجانء. بس اجازت، سڀاڻي اچجانء ٽيم تي. ها سائين ها. هلو. ها ڇو ڏيو نه ڪيئن ويندس. اهڙو ٻڌل ئي آ. ها. هڪڙو منٽ هي وٺ. جيڪو ڪم ڪيان ٿو صحيح ٿو ڪيان يا غلط ٿو ڪيان، قسم کئين سڀاڻي موٽندو يا نه موٽندو؟ توهان ٻڌايو. Subscribe to my channel. And also press this bell icon.